استاد آڪم اچئي ٿي ڳجهارت ڀا. ها سائين ڀلي اچي ڳجهارت. ڳجهارت ٿي چئي ته چيومانس ته هيء تنهنجي ڪانه ٿيندي. واه واه. چيومانس ته هيء تنهنجي ڪانه ٿيندي، پوء به پائي ويهي رهيو. هاڻ نالو ڪر. هاڻ نالو ڪر. واه سائين واه. چيومانس ته هيء تنهنجي ڪانه ٿيندي. ڪانه ٿيندي. پوء به پائي ويهي رهيو. جيء. هاڻ چئي ته نالو ڪر. هاڻ نالو ڪر. هاڻ نالو ڪر. ائين ته نٿي چوي ته هيء تنهنجي ڪنوار ڪانه ٿيندي. بچي سائين. هيء تنهنجي مڱ ڪانه ٿيندي. بچي سائين. هيء تنهنجي سڄڻ ڪانه ٿيندي. بچي سائين. هيء تنهنجي ويري دشمن ٿيندي. بچي سائين. اڃا به نٿي چئي. بچي. اڃا بچي. واسين وا چيومانس هيء تنهنجي ڪانه ٿيندي. پوء به پائي ويهي رهيو. پائي ويهي رهيو. متان جھاتي پائي ويهي رهيو. بچي سائين. متان ائين ڀاڪر پائي ويهي رهيو، ائين مڙس ڀاڪر ڪڍيس ئي نه پيو. بچي سائين. متان ائين پيار محبت ڪو ائين ڳل ڳراٽي پائي ويهي رهيو. بچي سائين. متان ائين ٿي چوي هار ڪو پائي ويهي رهيو. بچي سائين. واه سائين واه. ورائي پڙهه سائين. چيومانس ته هيء تنهنجي ڪانه ٿيندي. واه واه. پوء به پائي ويهي رهيو. هاڻ نالو ڪر. هاڻ نالو ڪر. نالو، نالو سائين قبول نه ٿي چئي. بچي سائين. سائين رحمان نه ٿي چئي، گل نه ٿي چئي، ميوو نه ٿي چئي، سهڻو نه ٿي چئي، بصر نه ٿي چوي نالو. بچي سائين. نالو سائين آچر، سومر، خميس ڪو اڱارو اربع نه ٿي چويس. بچي سائين. متان اهو اجام آ اڱارو اربع. بچي سائين. نالو سائين ڇا ٿي چئيس، انب ڪو ڏاڙهون نه ٿي چويس. بچي سائين. نالو سائين بصر نه ٿي چئيس، امتياز نه ٿي چئيس، رحيم ڪو رحمان ڪو گل ڪو سڄڻ سائين نه ٿي چويس. بچي. ڪو گهوٽ نه ٿي چويس سائين فيضو نه ٿي چويس نالو. بچي سائين. نالو سائين گل نه ٿي چئي گلاب نه ٿي چويس. بچي سائين. نالو چڱو ڀليو ڪو رکيو نالو ڪو ڇٽو نالو نه ٿي چويس. بچي سائين. نالو سائين سهڻو شهباز ميراڻي نه ٿي چويس. بچي سائين. نالو سائين ايوب نه ٿي چويس نالو ايوب نالو سائين منتاز منٺار محب منور نه ٿي چويس. بچي سائين. سائين اختيار نه ٿي چويس سائين شرافت نه ٿي چويس. بچي سائين. سائين روشن نه ٿي چويس علي غلام غلام علي سائين نه ٿي چويس. بچي سائين. سائين محمد حسن نالو نه ٿي چويس نالو سائين جرسي نه ٿي چويس عبدالله نه ڀڄي پئي واھ ها؟ ڀڄي پئي. جرسي. جرسي. تاڙي بابا تاڙي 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 واھ سائين واھ سهڻا سائين ڪجهه آ ته سڌو ڪيو ته خبر سائين پئي. چيومانس ته هيء تنهنجي ڪانه ٿيندي پوء به پائي ويهي رهيو. واھ واھ. هاڻ نالو ڪر. هاڻ نالو عبدالله. نالو عبدالله. صحيح آ. واھ واھ. چيومانس ته هيء جرسي لوس آ. هائو. ۽ هي جرسي تون نه پائجان. واھ پوء واھ. به پائي ويهي رهيو. هاڻ نالو ڪر. هاڻ نالو ڪر. نالو واھ سائين عبدالله. واھ. نالو عبدالله پائي ويهي رهيو. پائي ويهي پاتل آهي جرسي. جرسي. واه سائين واه. ته معنيٰ چئي ته هي جرسي نه پا. ها. پوء به پائي پوء ويهي به رهيو. پائي ويهي رهيو. پوء اچي مڙس کي ڦاٿي ۽ ساهه کي سوڙ ٿي ته پوء توهان ته مان بهترين سگهڙي. جن پيارا دوستو هي اسان جو سگهڙ آهي عاشق علي کوسو صاحب نيو سيد آباد مان ۽ هي اسان جو پيارو دوست آهي شهباز ميراني شهر سڪرنڊ مان ۽ مون کي توهان سڃاڻو ٿا مان توهان جو پنهنجو حاڪم پاڪستاني ۽ هي جيڪو چاچو پويان مولانا صاحب ويٺو آهي هي بابا پنجاب جو آهي جيڪو اسان جي ويڊيو ۾ اچي ويو آهي اسان جو ڀلا متان پيالو ڪري وڃي ڀلا اچ تنهنجي به پروفائل ٺاهيون سو تمام پيارو دوست آهي دوستو ويڊيو توهان کي سٺي لڳي هي اسان جو هڪڙو سگهڙ ڏٺ ٺاهيندا آهن ادي ڏٺ ٺاهيو ڪو رات جرسي ڇوڪري لاء وٺي آيو ڇوڪري جو نالو عبدالله سو اهو ٽيٽل توهان کي انشاء الله تمام گهڻو پسند ايندو ته جي توهان کي دوستو ويڊيو پسند اچي ته هن ويڊيو کي لائڪ ڪمينٽ لازمي ڏيندا ۽ هن منهنجي حاڪم پاڪستاني چينل کي سبسڪرائب لازمي ڪندا هن کان وڌيڪ ويڊيا منهنجا توهان کي منهنجي هن يوٽيوب چينل تي ملندا حاڪم پاڪستاني تي پوء دوستو هاڻي موڪلين آهي سنڌ سلامت سات سلامت سات سلامت مهربانيون.